چا ݙکھݨ۔ اتھائیں ݙے ٻوہاری۔ ݙے اتھائیں۔ ہاں۔ السلام علیکم، میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل۔ تے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا شروع کرنے اڄ دی ویڈیو۔ تے نال چھوٹے تے کمنٹ وی کریسو انشاءاللہ، کیونکہ ساݙی حوصلہ افزائی تھیندی ہے۔ تے تہاکوں اساں ݙکھینے اڄ دا اپݨے علاقے دا ماحول۔ تے باقی وی ٻہوں کجھ ہے، تساں ساݙے نال رہوݨا انشاءاللہ، تے تہاکوں مزہ آسی۔ تے کافی ݙیہاڑاں پھرݨ دے نال ساکوں سرمی دی لیبر لبھ ڳئی ہے۔ تے اساں جیڑھی اپݨی سرمی دی کٹائی او اساں شروع کرا چھوڑی۔ ایں سائیڈ تک سارے ݙسدی پئی ہوسی۔ تے ایں سائیڈ تے وی تے سرمی دے وچ ہی کماد، مطلب گنا، جیڑھی وجہ ساکوں زیادہ پریشان تھیندی پئی ہے۔ تاں سامݨے ݙسدا ہی کھڑا ہوسی وچ گنا ہی ہے۔ کیونکہ زمین کافی سک ڳئی تے اساں آکھیا گنے کوئی مسئلہ نہ بݨے، اس وجہ نال اساں جلدی جلدی لیبر تاں ڳول گھدی انشاءاللہ۔ تے اللہ بارشاں مارشاں انشاءاللہ نہ آسن پئیاں، ساݙی سرمی ٹائم نال ہی مک ویسی۔ تے اتھاں میکوں لڳدا لیبر والے چاہ پکیندے رہن۔ سامݨے چولہا بݨا ڳئے تے لیبر والے چاہ پکیندے رہن میں تاں۔ باقی سرمی تے ٻہوں وݙیاں وݙیاں تھٻیاں لے ڳئے، اس وجہ نال تھوڑی سکسی لیٹ۔ تاں اے تھوڑے چھوٹے چھوٹے تھٻے لاون ہا تاں جلدی سک ونڄے ہا۔ تے کیا تہاݙے کول وی اے سرمی دا فصل ہوندا پیا؟ تے ساکول ایں سائیڈ تے حالے کافی کھڑے پیا، سو ݙیکھ گھنو۔ ایں سائیڈ تے ٻہوں ہے پیا تے سرمی۔ تے ایں سائیڈ تہاکوں ݙسدی کھڑی ہوسی کہ سرمی کافی ساری تیار ہوئی پئی ہے۔ نالے ماشاءاللہ ٻہوں ہی گھاٹی سرمی ہے پئی۔ اے تساں سامݨے ݙیکھو تاں ایں سائیڈ تے ݙکھینے، کیونکہ اے جیڑھے وچوں رستے ہن ٹپݨ دے، انہاں دے اُتے وی بالکل سرمی ڈھہ ڳئی ہے۔ تے ساکوں اتھوں ٹپݨ دا رستہ وی نہیں ݙیندی پئی، اتنی انشاءاللہ ماشاءاللہ گھاٹی ہے پئی۔ تساں چیک کرو۔ ٻہوں ہی گھٹ انشاءاللہ پتہ نہیں اوسط کتنے، دعا کرے اوسط چنڳی آ ونڄے ساݙی سرمی دی، کیونکہ خرچہ ساݙا ٻہوں سارا ہی ہویا ایندے تے۔ تے اے سامݨے کھڑا میݙا سٹینڈ، جیندے اُتے کھڑا کے میں موبائل کھڑا کے ایندے تے میں بݨانا ویڈیو۔ تے اے میں تہاکوں ݙکھینا پیا میں کیویں ایندے تے کھڑانا موبائل۔ اے ہݨ تساں سامݨے ݙیہدے پئے وے تے ہݨ میں ایندے تے ویڈیو بݨایا تے تہاکوں ݙکھایا وت۔ تے اے جیڑھی ساݙی ویڈیو بݨدی کھڑی ہے، ساݙی سے لکڑ دے سٹینڈ توں وی بݨدی کھڑی ہے، جیڑھا میں تہاکوں پہلے ݙکھایا، اس سٹینڈ توں بݨدی پئی ہے۔ تے تساں دوستاں تے بھراواں دی سپورٹ دے نال میݙے تقریباً 500 سبسکرائبر جیڑھے ہن، او انشاءاللہ کمپلیٹ تھی ڳئے ہن۔ تے تساں دوستاں سپورٹ کیتی ہے، تہاݙی بڑی مہربانی۔ یا ݙو چار سبسکرائبر میکوں لڳدا ہے 500 توں گھٹ وی ہن پئے۔ کیونکہ نواں نواں چینل ہے، کجھ ان سبسکرائب کر ونڄن تے کجھ نویں آ ونڄن، تے انشاءاللہ تساں دوستاں دی محنت تے تساں ساݙا پوری پوری سپورٹ کریندے پئے وے ساکوں انشاءاللہ۔ تے انشاءاللہ ساݙی وی کوشش ہوندی ہے کہ اساں روز نویں توں نویں ویڈیو بݨاؤں، لیکن کوئی کم کار دی وجہ نال اساں ویڈیو نویں نہیں بݨا سڳدے۔ تے اساں تہاکوں ولا ولا وی ہکا جیہا ݙکھیندے رہنے ہیں، تے انشاءاللہ تہاکوں اڳاں اساں ویڈیو مزے دی بݨا کے ݙکھیسوں۔ تے تساں ایویں سپورٹ کریندے رہو انشاءاللہ، تے کمنٹ وی اپݨی لازمی کیتا کرو، تہاکوں ݙسا کرو کہ ساݙی ویڈیو ٹھیک بݨدی پئی یا کوئی مسئلہ تاں نہیں آندا پیا۔ تے ایں سائیڈ تے ساݙی گندم، اے سارا گندم دا ماحول ہے۔ تے کتنا ہی پیارا موسم ہے پیا، سامݨے تہاکوں ݙسدا پیا ہوسی۔ ایں سائیڈ تے سروں ہے پئی تے بالکل نال ہی گندم ہے پئی۔ کتنا خوبصورت سین آندا پیا ماشاءاللہ۔